دوار و جهاد و سردار دختر مانزل آن زمان لار کی مکتن معشومان نستی و معشوم دیر خبر دی معشومانو تا دا پلار احسان تا اختر پورس کی دی بچو تا مور پا اختر پشپا یادش نبی ری سلام وردین دا ولی خبر وی دا اللہ حبیبا نن دا بی پلارات دیو زمان پلار پلار کئی حضبتی شہید شہید زمان پلار نشت ما تا نن دا پلار احساس نبی علیہ السلام معشوم را روان ال تو صحابہ دا وانس انتظار کی چھ نبی علیہ السلام بمون لگا اختر منس پڑا صحابہ انتظار کی و نبی علیہ السلام یو یتیم پا اگا کرے دے کون تے روان یتیمی بوس داغت دار و مدار کی ال تو صحابہ دا وانس انتظار کی منس رست دے و دا یتیم پا سر لاس را کے روان دا یتیم چھ پا مانسا کی ود رے گی دے بس سو آئی پا مانسا کی دے جزان تو پوری دے بس سکی دا بڑے دے سرگ اختری تا صبح دے سے اختر با مکتے رو دا با اختری دا با اختری دا رو جانے دا رو جماتے رو کہ تا تا خب کرا زدر تو سب دسی زیو نا خود لیشا چی سہر شی نا ماخام دے ور سر پی کری چی نن ماخام بسو بسو نا پی کری بس زدر تو سب دسی کسان خیم چی خلقو پا قرس کی را دی ولی دی او طول او رس پی مزدوری کی وی تالا ما قرس پیسی درکلی دا بسو خلاصی دا بسو خلاصی چی زان لگون و کوزان در رو جو دا بردی رسو خلاصی دی خلق کی گی بدا ظلمنا نبی کریم صلی اللہ علیہ وسلم حسنے ندوی دستا سروح بی بی عیشی رضی اللہ تعالیٰ خاتا فرمائی دا دار و مدار وکا معشوم سمبال حبیر السلام وردی سے چیز شروانی نبی علیہ السلام معشوم نے تپوس کی وہ اس تاچی پلار جوان دیو تبا دا پلار سر سنگا تلی پلار سر سنگا تلی اور تید اللہ حبیبہ پلار سے چر تا دکو تی ندی بنی ولی زما چی پلار جوان دیو سب اطلب نو پلار بزو پا اوکا آمستا سب پلار پڑا گنے نبی کریم صلی اللہ علیہ وسلم معشوم مونی و پوکا بار سب اگی پوکا بار مخی ترانے معصومانو بولی دو معصومانو عربانو کو وی کاش چیز منگم پلار مڑو وی منگم نند امام الانبیاء کو گئے دخو پلار مڑو نند رب العالمین دا امام الانبیاء پشاکتے پلارو اختر کے بدا خلق زن سر شریکو روجہ دا تقوی میاشتا دا پریزگاری میاشتا دا عبادت میاشتا دا قرآن دا تلاوت میاشتا دا قرآن دا اوریدو میاشتا دیر بختوری طلبو ام مسافری فی سبیل اللہ ام دا قرآن تلاوت کوئی شپی و رزی دیری قیمتی دیری قیمتی شپی و رزی دا من کلی و زمون علاقہ کی دیر دی دی کورو نشتا دی بلار شتا دی مور شتا دی قبیل شتا دی خاندان شتا دی پا من احسان دی جد دی اطراف و نراغلی دی و مقصد نبیل سلام صحابو توی صحابو تاسو لبا دا اطراف و ندا علم بوکی رازی دا علم تکی برازی اے صحابو تغی خلقو تبا مرحبا وائے دی تا دی با استقبال دی تا با مرحبا وائے دی تا با مرحبا وائے تو لباو نیر بخت وریے چی دا رمضان المبارک میاش ام فی سبیل اللہ ام رو جدا تا کلی نلری او تا اللہ تا دین بخاطر شپی ورزی سبا کول پیشمنی پخپل تیارا ول پیشمنی پخپل خوڑل ساسو ندا خوخا چی سڑی لتیار پیشمنی روڑی ہوئی ہوئی تو لباو اللہ بمدا شپی ورزی با اللہ دیر اجر درکی بخت وریے ختم و مبارک شا بار بار مبارک شا چی اللہ تا قرآن کریم ختم و نصیب کم او اللہ تبارک و تعالی دا رمضان المبارک پسپو قیمتی و شپی و رزی دیدہ دا و رزی میری قیمتی تیری شپلی دا کبھی چی دا کورا پاک تیری شپلی منتبم دعا کوئے تاسو تبا منگم دعا کوئے منگ علاقہ کی وقت بستو منگ سرم شپی و رزی بستری سکا مئی کوتا ہے منگ دا اہل علاقہ نشوی منگ تبا معافی کوئے دا بک خیر سما علماء وی بما پلانتی کلی کی سبب دے دا کلی بیا دی دا علاقہ بیا دی دا علم تکی رالن او دا علم مارا لارن دا علاقہ خلق دا دا اللہ احسان کرنے دا دا اللہ سود کرنے چھے مونگ مدرسہ کے دمرہ طلبہ و دمرہ دا لر لر زیر
انشاءاللہ دورہ کی ودوم رتولبا پیو زیکی بنے دور دغکی نا تپکی نا چی بنیر کی بد بدری وزیونو کی انور لبن زیکی دو مرا پکڑ دیدا تولبا تدری پا مونگا احسان دے اے پا مونگ اعتماد دے چی مون اپلار پری خودی دیو دل تیزمون جودو تسان را مرزولے تولبا مونگ بستاسو صحیح خدمت نہیں کھڑے مونگ بتاسو لسائی پیشمنی نہیں رکھڑے مونگ بتاسو لسائی رو جماعتی نہیں رکھڑے سکمائی کوتا نیشی بھی لگی با مونگ دا عفو کوئے اور چھے کلم دعا کوئے نو مونگ او مدرسہ با با دعا کیا دوئے چھان لسٹے دعا کوئے مونگ تا مدرسی تا دی ٹولی محلی تا با دعا کوئے مونگ با دعا کیا دوئے مونگ سرم وقت ارشو او اللہ دا ختمنا قبول و منظور کا بچو بار بار دا قرآن تلاوت کوئے دا باقی ورسی تولی دا قرآن پر تلاوت کی دینی کئی خام شمر رمضان اللہ دی انزل فیه القرآن رمضان قرآن